وش اتک کناں گلیں راج ءَ کسانیں اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو ما گپ کنگ ءَ اتیں عید ءِ بابت ءَ اور کسے رافیہ ءِ نیمگ ءَ ما روگ ءَ اتیں کہ شرارتی چکا بوتا رافیہ، اور رافیہ یک شے وتی سٹوری گوشتہ بیتگ منا کہ آ باز شرارتی بیتا اور آئی ءَ چہ باز تنگ بیتگ آں مردم، لیکن آئی ءَ چہ پیش ما ادا وتی کہ استی گیسٹاں ویلکم کناں کہ مئے گوما پیش ءَ کہ مئے اسپورٹس گرلز ساڑی اتاں، انی مئے گوما کہ استی واجہ محمد احسان ساڑی انت، آئی گوما ہمراہ داریں محمد شہباز اور آئی گوما محسن علی۔ تو ما واجہ وش اتک کنیں مراگش ءَ کہ اتکا بہر زرتا۔ واجہ اسا کسے شارٹ کامیڈی کلپس اڈ کننت اور ایز کامیڈین کسے مروچی مراگش ءِ تہا اتکگاں اور چوناہا کسے 2009 ءَ چہ بگر کسے کار کنگیاں ایشی سرا اور جتائیں کسے کلپس ہم اڈ کتے کہ جتائیں ڈب موویزانی تہا کسے آیانی وائس ہم ہستن۔ تو ادا ما کسے مروچی آیانا وش آتک کنیں کہ ما منتواریں آیانی کہ مروچی عید ءِ وشیاں آ مئے گوما ہمراہ دار۔ السلام علیکم۔ چون ئے شما، جوڑ وش ئے؟ شمارا وش اتک کنیں تئی مراگش ءِ تہا اور شمارا عید ءِ وشی باز باز مراد بات۔ خیر مبارک اور منتوار۔ منا باز وشی بیگی کہ مروچی مطلب یک فیملی ءِ وڑا یک حسابی کسے انچو نا فیملی ءِ تہا ما کسے لوگا رویں یا کسے مئے لوگا کئیت، آیانا ویلکم کنیں، آیانا کسے گپ ءُ تران آیانی گوما کنیں، تو چو وشی بیت۔ انچو شما ہم مئے گوما دا ہمراہ دار ئے اور شما ہمراہ داری کت کنیں، انچو مئے گوما دگہ کالرے ہم ہمراہ دارے دا، واجہ کریم شاہوانی پنجگور ءَ چہ مئے گوما ہمراہ دارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، گوھار کائنات، جوڑ ئے، وش ئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی، شما وش بیتگ گوھار؟ الحمدللہ، ما وشی، شمارا عید ءِ وشی باز باز مراد بات واجہ۔ آئی شمارا درستیناں مراد بات، شما پوریں ٹیم کہ ہستیں مدام ایکٹیو ئے، شما مارا انچو ٹرین کنے، وشیں مراگش کنے، اور یقیناً شما جہد لکھ ستا کرزاں، شما پوریں ٹیمانا، اور اسپیشلی واجہ احمد اقبال ءَ را درستیناں گوں دل ءِ جہلانکی ءَ ما عید مراد بات گوشاں۔ تو بلوچ قوم، بلوچ اہل مسلمان کجا کہ ہستیں، درستانا عیدیانی وشیانی درگت ءَ، یعنی کہ آنا عید مراد بات و امید کہ شما وش و شادان بے۔ جی الحمدللہ واجہ ما وش ایں، شکر اللہ پاک ءِ، اور عید ءِ وشیاں ہم شمئے ہمراہ داری ءَ سیلیبریٹ کنگ ءَ، بلے اش انت کہ اگاں مئے گوما چیزے گپے کہ استے شمارا ہراب لگیتا تو ما شمارا چہ وت پہلی لوٹاں کہ منا کسے پہل بکنے، پرچہ کہ شما مئے گوما یکشا ہمراہ داری کنے تا، شما یکشا کسے کالز کنے تا اور شمئے لک منت وار کہ شما وہد کشے تا مئے ہاترا۔ جی ہاں، منی گوھار، ما نا، ما شمارا چہ ردی نہ کرتا، شما، ما اگر تچکے راہی ءَ کہ ما نہ شتگیں، ما اگر رنگ راہی ءَ سر جتا یا کہ ما غلطی کرتا، شما مارا تچکے راہ سوج داتا، شما مارا انٹرٹین کتا، باقی وشیں وشیں مراگش آرتا، آ چاہے ایجوکیشن ءَ یعنی کہ چی بوتگاں یعنی تعلق یا مختلف فیلڈانی حوالہ چہ بوتگاں، شما مارا جوانیں سرپدی داتا، الما چہ شما ما باز سرپدی زرتا و حاصل کرتا۔ شمئے جہدانی برورد انت کہ ما یعنی کہ ما لبزانک ءِ پڑا باز دیمروی کرتا، خصوصاً یعنی کہ مختلف مراگشانی باز زرتا۔ و باقی کجا کہ اہل مسلمان ہستیں، درستینانا دل ءِ جہلانکی ءَ چہ من کریم شاہوانی ءِ طرفا سلام سر باتا۔ باقی ایش انت کہ منی گوھار کائنات، ما 40 روچ تقریباً شمئے ما یعنی کہ چہ نہ دیستا وش۔ ادا وش سگنل انتہائی ویک بوتگا پنجگور ءَ۔ ادا نہ ڈشا پیش داشتا، نہ کیبل ءَ پیش داشتا، نی 4 5 روچ ما گندگا۔ منتوار واجہ مارا کال کنگ ءِ ہاترا اور عید ءِ وشیاں مئے ہمراہ دار بیگ ءِ ہاترا، اور ما باز وشی بیتی کہ مئے کسے مئے کالرز ہستاں، مئے ہمراہ دار بیاں۔ شما ہم کسے ہما کہ مردم چارگ ءَ انت، شما اگاں وتی کسے مردمانا میسج سر کنگ لوٹے یا آیاں عید مراد گوشگ لوٹے تو شما ہم کال کت کنے تا اور مئے گوما ہمراہ داری کت کنے۔ عید ءِ وشیانی گپ ہی ہمیش انت کہ اگاں دوبارہ کنگ لوٹے، گیش کنگ لوٹے، تو آئی ءَ اوری ءَ سیلیبریٹ بکنے تا، اوری ءَ کسے یکجائی ءَ بہ منائنے تا، تاکہ مزہ کسے گیش بیتے اور انجوائے مردم بکنتے۔ بہرحال ما وتی مہمانانی نیمگا ایں۔ من مہمانانی بابت ءَ ما گپ کنگ ءَ اتیں کہ آ کسے جتائیں کلپس اڈ کننتے اور باز جوان انت کہ مئے کرا اگاں نام کئیت کامیڈینز انت تو سنجا چہ پیش کسے ما الم ایں کہ ما ادا، چونکہ واجہ در محمد افریقی اے جہان ءَ چہ رحلت کتا، رخصت کتا، آ جہان ءَ شتا، بلے ایش انت کہ واجہ کرد، واجہ کہ استی ہما کہ ہما کار کہ آئی ءَ وتی، ما گوشاں تکلیف ءَ ایز اے کامیڈین اگاں ما مطلب گپ کنیں آئی ءِ واجہ ءِ زند ءِ، تو ما چارتا کہ وتی تمامیں پریشانی، وتی پرابلمز آناں مردم بے حال کنتے اور دگرا کسے کندینگ یک باز مزنیں کارے، گرانیں کارے۔ اولا ما وتی مہمان ہم جست کنگ لوٹاں، چونا باز مشکل بیتے، آسان نہیں کسے را کندینگ اور آسان نہیں کسے وتی ذات ء، وتی تکلیفاں بے حال کنگ، کسے چہرہ سر یک بچکندے آرگ، کسے دیما کسے یک مسکراہٹے آرگ باز مشکل کپیتے، منا باز گران لگی۔ شما اے کار چون سلیکٹ کتا، چون چوز کتگ اتاں؟ سنچ بسر شما احسان۔ بس اے مئے شوق بیتا۔ اچھا۔ شوق ءِ وجہ چہ 2014 چہ ما اے شوق ءِ تکا پترتگوں۔ ہمے وجہ چہ۔ بس اے شوق ءِ پشت شما ادا اتکگ اتاں۔ ہاں۔ جی شمارا۔ ما ہمے چارتا استاد محمد افریقی مرحوم اے دنیا توکا نے، اللہ جنت نصیبی بکن۔ آمین، ثم آمین۔ ما چارتا آئی ءَ چے پیم کامیڈی کتا، ما نشتا بیتگاں ہر جاگہ، جیسا کہ اسٹوڈیو بیتا استاد زبیر ٹاکر ءِ، استاد شکیل ءِ، اے نشتا بیتگاں، ما چارتا اشانا۔ اے چے کار کنگے، ما اشتا کہ ما بھی اے چیز بکناں۔ گڑا منا دیما کار بستا یارتگے، ما پشتا اٹتگاں۔ جیسا کہ ما اشتا اے چیز منی نہ بی۔ گڑا اے جب شتگاں وتی شوٹ موٹ وغیرہ نا، گڑا ما وت توکا جیسا کہ منی نا ریاض جی ایم صاحب بیتا، گڑا توکا کیمرہ ایر بیتا، گڑا ما جیسا کہ انچو شارٹ کٹ وت بنیتگے۔ ما چارتگے اے چیز کتا، رندا جب کمپیوٹر کچر کتگاں، رندا شنا چارتگاں استاد زبیر ٹاکر ءَ، گڑا مارا دوستی کتا، اے چیز شما چو کتا؟ جیسا کہ پہلا ما اے کتے، ابا اگر تو روے ڈنا، تئی بغیر مارا وش نہ بی۔ جیسا کہ استاد در محمد ءَ اے گوشت، بلے بس اے دنیا چے شو۔ جب آخری سین مئی سرا جو کنگئی بیتا مارا داتی، اے فلم ءَ چسا شما بکنے ہلینیتی۔ بلوچ قوم ءَ وتی دیما بیارے۔ ما مرچی استا باندا نیا۔ نا، جیسا کہ اے فلم ءِ نام ہے۔ بس اے روچ بوت تو اے ہبری کتا، دومی روچ اے واقعات بیتا۔ جیسا کہ گڑا ما لوگا نشتگ ات، کال ات، بھئی روگی شوٹ ءَ۔ اے کال ءِ رند استاد زبیر ٹاکر ءَ پون جا، شی شما شوٹ ءَ مروی۔ ما گڑا دوست کتے آخر چے وجہ ءَ؟ شمارا خبر نہیں؟ ما گو انا۔ شی استاد در محمد افریقی ءَ وفات کتا۔ نی گڑا جیسا کہ ما سائلنٹ بیتے، اے چون بیتا؟ ہما روچا چی جیسا کہ شوٹ مئی کینسل بیت۔ ایر بیتا، ایر بیتا، آئی ءَ چہ ما شارٹ فلم کتے، استاد حسین ءَ تا اور زبیر ٹاکر ءَ تا، شکیل بلوچ ءَ، استاد شکیل ءَ ہمیشہ تا۔ گڑا شانا گو شمارا ما کمک کنے، شما دیمترا بروئے۔ نا، گڑا آئی ءَ چہ رند، گڑا منا اشت ڈائیلاگ بگو۔ ما ڈائیلاگ کو، ابا اگر تو روے، تئی بغیر منا وش نہ بی۔ جیسا کہ استاد شکیل دیما کہ من و ہم دو، ما شمے گونے، ما شمارا جیسا یل نہ دیا نہ رواں۔ چلو اگر تو اے گوشگے، بلے ما وعدہ نہ کناں۔ ما وعدہ نہ کناں، آخر تو وعدہ نہ کنے، تو روے، لوگا اماں نشتہ، اماں نشتہ، مئے پاد نہ بی۔ گڑا مئے کئے سنبھالی، ما و کارا نہیں۔ چی شمارا ما کارا بھی لگینا۔ گڑا آخر تو لگینے کجا کارا؟ مارا لگینی پیڑیا گوکے کارانی۔ گوکانی جانا شود۔ گڑا ما حیران بے، با، اے چونی تو کارے دے گئے؟ ایشی بیٹا، اے بھی کارے۔ ہمشہ جی مردم چارا شمے نقل کنا دیمترا رواں۔ مطلب انچو موٹیویٹ کنان بیتے، موٹیویٹ، دیما ہمیں کیسے وجہ۔ اسٹوری دیما روان بیتے۔ اسٹوری۔ شما اے پڑتا چون اتکگے تا؟ چی شوق بیتا؟ چون کیسے اے نیمگ اتکگے؟ ما اے فیلڈ ءَ ماشاءاللہ اتکیں محمد علی بھٹو ءِ استاد ءِ مئے پروگرام ءِ لینے تو ما بیتگیں۔ ہم استاد ءَ کامیڈی کتا، من اورا لوٹینتگ ءَ، من چی تو منی کمک کن۔ گڑا ہمشی من یہ کمک کتا، پدا عبداللہ آر کے آر، ہمشی اورا گروپے بنینتے، عمر سمین ءِ۔ پھر گوشتے وتی شوٹ کنے، فلم ملم بنینے، گڑا ہمشی چلے۔ زبردست۔ اچھا، شما انی چیزے ایکٹ کت کنے، پیش داشت کت کنے، تاکہ مئے راج ہم مروچی عید ءِ اولی روچ ءَ نشتگاں، ودار کنگا کہ چیزے انچی بہ بی، چو آیانی ہم انٹرٹینمنٹ ءِ کیسے سبب بہ بی۔ نی پہلا ہمیشی اے جو ما کتگے انگت تک، جیسا کہ ما مرچگی روچا یل داتگے۔ عبداللہ آکیار بیتا، جیسا کہ محسن بیتا، جیسا کہ زینی بیتا، ہمیں بیتگے، جیسا کہ ما اے کتے محسن نی، جیسا کہ نشتہ لوگا۔ سمجھو مئی دوستے سنگتے۔ دوستے سنگتے بھی انیشہ مات گوشی، بچا اے شمے گونے ایلی ٹیم۔ ہاں۔ سجی روچ وائی فائی نشتہ لوگا، کار نہ دندے چیزے۔ اے گوشی ما سور کنگ لوٹاں۔ نا؟ تو چون سور کنے آخر؟ نی منا گوشگے نی جیسا کہ ما کندگوں۔ انی منا گد مچ چپل عیدے سجے گون انی ما روگوں۔ عیدے پہلا روچا اشی منی رشتہ تیاری بہ بی۔ ہاں۔ انی ما جست کو یہ ماتا، تو جنک چارتا، شی جنک بھی شے وت چارتا۔ آخر تو چارتا چو جنک؟ شی جنک ما پوٹو اتکا چارتا۔ ہاں۔ پوٹو اتکا دتکے بھی پوٹو ما۔ تو کجام پوٹو تو چارتا؟ جیسا کہ ایشی چلو شما ہرچ پیم بکنے، شمے براتے، شمے گونے۔ مگو آو بے شک مئی براتے، مئی گونے۔ گڑا آئیا چہ رند جب گڑا ما روی رشتہ کنگا استا۔ گڑا اشیا ما پکیر کنے۔ پکیر کنے، اے گلی ءَ ترگا بی۔ مانگا نوشت کہ جیسا کہ محسن استا رشتہ ءَ ما اتکگے۔ ہاں۔ ما روے پہلا جنکا چارے، جنک نشتہ لوگا، اے پکیر بی کہ پنڈگا اشی۔ ٹک ٹک کا پنڈگے واسطہ کہ یعنی اللہ نام استا نی ما، مئی کرا کہ ڈائریکٹ۔ ما ریش مش جیسا کہ اشیا دیما دے، ویگ مگ سرا دے، یار مار گورا دے، تبزی مبزی۔ نہ، ایشی پل ما ملنگ کنے، ایسا سیوڑا چی اتکا۔ انتوشی ما کنے یک مردمے دیما چ کائیگا بھی چاری شے جالا چے برسک۔ اے آخر چونے پکیرے جو اتکا مئی گلی ءَ، زندگی ءَ چے پکیرے نے اتکا۔ صاف ستھرے پکیر کائیں گلی ءَ توکا۔ جیسا کہ ڈیفنسا رواں، کمو شرے گوت گورا کنا، جیسا نہ لگا ما پکیرے۔ نی ہما ماحول اتکا نی مشی کتگے کس مسمجھی محسن اتکا۔ جیسا کہ ما روے، محسن رو، جنکے برات کے، پت کے، رشتہ ہبر بھی مارا عزت دا، چاہ ما مارا وارینی، رندا کہ منی گونا اے بھی، اے سجے پالانا مطلب گوشی ایشیا کہ جیسا منی برات ہمشی بیتا پنڈگا بیتا۔ منی برات پنڈگا بیتا۔ نی گڑا منا جست کن۔ تو رشتہ تو اشتا بچک مزنیں کاروبار والے گاڑی الینی۔ جیسا دبئی ءَ رو کہ عربانی گونا جہاز مزا شکار ءَ رو۔ اے گوشی پکیرے۔ گڑا جیسا کہ ما آئی ءَ پھر بھی ذہن ءَ بلکنا آ گپے کنا۔ واپا ما کائیں اشی نیمگا۔ منی کل تو سکگے وابا گندگے تو ہمے ہبر کنگے۔ زی منی کشا وپتا اے ہمے وابی دیستا ہمے ہبرانا کنگے۔ اینی آئی رشتہ خراب کنگے، بزاں کہ اے بھی دل مانگی شما رشتہ بکنا، منی بھی سیرا بدے۔ کار اے کنگے، اے بے روزگاری ایشی دائیگے، ایشی دائیگے۔ نی ایشی گدے جوڑا گتا داتگی نی، نی اے پریشان ایشی کرا گدے جوڑا نی، ایشی منی گد گورا کتگا۔ عیدے، جیسا کہ ما داتگا برو بابا عیدے نماز وان صبح۔ اور ترا روگی اودا چے نامی رنچونیلا، گوشتے کارا ترا روگی۔ ہاں۔ تو کاسئی ہے۔ آرڈر مارڈر کا انچنانی عیدے پہلا روچ ہے، خوشیانی روچ ہے۔ قرمہ کو کسیا کو، بریانی کو، ناری چیزے بنت، ہمیں چیزے۔ تئی آرڈر کا ہے۔ گڑا شی نشتہ منی کرا ما ابر دپئی شکرا فون کے ڈائریکٹ۔ تو کجا ہے؟ آ بھی مہاجر ہے، گڑا اے بلوچی ءَ مشا سوچ دے تو بلوچی ءَ کا بگوشی۔ آ وتی جب اردو ءَ نہ بلی، گڑا تو وتی بلوچی ءَ چیا بلگئے؟ آ تئی نہ بلوچی نہ کن۔ تو اے گوما اردو مکن۔ اردو مکن۔ صحیح۔ تو بلوچی ءَ کا پر کا بلوچی ءَ، جیسا کہ ما لاہور ءَ روے، ما یونا پنجابی ءَ کا پر کنا، ما کہ بلوچی ءَ کا پر کنی۔ ہمیں حساب ہے۔ جیسا کہ نی یت بھئی ہمیشی رندا درو ہبر بیتاں، چلو صحیح بچکا بیار۔ نی بچک نی رو کاٹن شاٹن ہے تو کا گد بھی منی، چپل بھی شما منی۔ شارٹ کلپ بنانتگے یا شارٹ مووی بنانتگے تا؟ شارٹ بنیتگے مووی۔ شارٹ مووی چکا منٹ بنانتگے تا؟ ایسا کہ 25 منٹ یا 15 منٹ ہمچو تک بنیتگے۔ 15، 20 منٹ تقریباً بیتے۔ بلے شو گوشدارنے دما کیسے سنگنگ نیمگا روے، ناصر نیمگا، بلکہ ما منی اللہ تحسین نیمگا برویں۔ شما ڈیسائیڈ بکنے کہ کیسے چہ ما ناصر نیمگا رویں۔ ناصر، شما چی مارا گوش دارنے تانی؟ جی۔ ما وتی بھی گانا بیسیکلی ہستاں۔ جی۔ I think چشیں ہبرے نہ، لیکن ما لوٹاں کہ ہما جو اولڈ is gold, یعنی کہ قاسم امین، فیض محمد، جاڑو، استاد عزیز، تاکہ آئینی اگر قاسم امین اللہ دگہ اگر میں بچا موجود نہ آں، لیکن آیانی یاد، آیانی سوت مئے دل ءِ تہا آں کہ ما لوٹاں کہ آیاں پدا زندگ کنیں کہ قاسم امین ءِ گوشتگیں سوت شمارا گوش داراں، امید ءِ سرا شمارا دوست بی۔ نہ لوٹاں من بہارا، نوں من کسا نہ چاراں، نہ لوٹاں من بہارا، نوں من کسا نہ چاراں۔ یل بدے دل گلانی برباد مکاں وتارا، یل بدے دل گلانی برباد مکاں وتارا، نہ لوٹاں من بہارا۔ دل منی رنجگائے، بے وفا کندگائے۔ دل منی رنجگائے، بے وفا کندگائے۔ تارے، تارے، تارے و تارے شپانی پاسا، درد گما چہ نالا۔ تارے شپانی پاسا، درد گما چہ نالا۔ یل بدے دل گلانی، دل گلانی، برباد مکاں وتارا۔ یل بدے دل گلانی، برباد مکاں وتارا۔ نہ لوٹاں من بہارا۔ دنیا گوشی گنوکے عشق آسا سچوکے۔ دنیا گوشی گنوکے عشق آسا سچوکے۔ تارے، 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 تارے شپانی پاسا، درد گما چہ نالا۔ یل بدے دل گلانی، دل گلانی، برباد مکاں وتارا۔ یل بدے دل گلانی، برباد مکاں وتارا۔ نہ لوٹاں من بہارا، نوں من کسا نہ چاراں۔ یل بدے دل گلانی، دل گلانی، برباد مکاں وتارا۔ یل بدے دل گلانی، برباد مکاں وتارا۔ یل بدے دل گلانی، برباد مکاں وتارا۔ زبردست، کیا بات ہے، بہت زبردست۔ منی الما کسے کچن ءِ نیمگا برواں کہ کچن ءَ برے چکا حد ءَ کسے تیاری بیتا۔ مئے کسے روح افزا کھیر ہے۔ روح افزا کھیر کجا تک رستگاں، نی بچارے رافیہ کرا۔ رافیہ تو ریڈی ہے؟ ٹھیک ہے۔ کجا تک رستگاں تئی روح افزا کھیر؟ ریڈی، یعنی تو ہمارا ریسیپی ہے ون بائی ون بگوش اگین کہ تاکہ مردم ہما کہ سوئچ کرگے آ، چارگے آ اور گوما گوما عید خوشیاں نا سیلیبریٹ کرگے آ، چرگا ورگ لوٹگے آ۔ فی الحال تو من چرگا ورگ لوٹگے آ۔ تو لاہوری چرگا ریسیپی پلس تئی روح افزا کھیر ریسیپی۔ بالکل۔ سبینا جی ٹھیک۔ انچو کہ پیسرا ما شمارا گو کہ شما کمپلیٹ چکن بھی زرت کت کنے تا۔ چونکہ ادا ما چکن و کمپلیٹ زرتا، لیکن یہ ما پیسز بنینتگا مزنی۔ تو تقریباً 1.5 کلو ما چکن زرتا اور آئیے توکا ما ایڈ کتا کمو سرکہ، اولا ما بولتا کہ شمارا بگوشاں، سرکہ ما جتا گوشت ایر کتا تاکہ یہ کمو ذائقہ چینج بہ بی۔ اور آئیے چی رند ما آئیے حسب ذائقہ واد جتا، 2 چمچ سوری مرچ، 2 چمچ سیاہیں مرچ اور 3 چمچ چاٹ مسالہ اور ایچ ابید چرغا مسالہ ما جتا اور لیمبو۔ بالکل، دورو ہے توکا دورو ما نیم کلو زرتا، مرچی وہ ما روچگ نے، برے برے چیا ما بیال ہوئے گا، ایدا خوشی ہے چے شاید۔ تو اے ما زرتا کا شریا، پیسرا دورو کو پینٹ تکا سجی مسالہ، نی گوشتانی توکا جیسے ما ایڈ کتگا اور ڈو ما بنیتا، انچو کہ شما پیسرا گو کہ ڈو شما ہمینچو دیر ایر کنیتا، ہمینچو شے ذائقہ وش بی۔ انچو کہ ما شپا بنائینتا ایر کتگا اور انی ما جیسے شنا پتکا سجنا چے پیسرا ما شنا کمو اسٹیم داتا، یہ چے رند نی ما پتکگا، ڈیپ فرائی کتگا۔ انچو بھی شما پتک کت کنے تا، لیکن اے پیم شرتر گوشت پچک بیت اور بالکل نرم بی۔ ہاں، باز مزیدار بیت۔ بالکل۔ چارگ لوٹاں، پلیز، من تام چشگ لوٹاں۔ منی باز بدتمیزی آتے، پلیز۔ منی رمضان نئے نا، رمضان ما باز کنٹرول کوتا بیتا۔ ویل، ٹیسٹ کنا شمارا گوشت کت کنا نی۔ رافیہ صحیح گوشت، باز وشاں۔ کلا من چیزیں مسنگ فیل بیگے نا چیا۔ اے ٹائم جب رافیہ وتی گپا بوتا، تو اے ٹائم ما روح افزا بنائینگا بیتگاں، چو وش بیتا۔ نی ما وتی روح افزا مس کنگا، پلیز یک جگے گلاس، جیسے منا جگے آپ بیارے بدیتا اور من روح افزا اڈ کنا وتی واسطہ، پلیز کائنڈلی۔ تب تک تو وتی ریسیپی ءَ بگو۔ اور آئی ءَ چہ رند اے ما ڈیپ فرائی کتگا اور انچو کہ میں سیکنڈ جیسے رائتہ یہ بغیر چونکہ من نہ بیاں۔ ہمیں واسطہ ما ہر چیز بنائے نا، تو رائتہ لازمی۔ یا کہ دگرے ورا رائتہ کو میں ڈپ کنا ورا۔ نہ، بس نو اور رندا۔ نہ، نہ، پلیز، پلیز، ما وراں، پلیز، ما وراں۔ ما شا خراب کنگے آؤ، شوا سجیرا۔ بلے منا چے کنا، منا اچھا دوست بہ گیا۔ وشا، پلیز، منا روح افزا واسطہ جگہ جیسے آپ بیارے بدیاں، ما مرتی روح افزا بنائے نا وتی واسطہ۔ تو تک تو روح افزا کی جیسے کھیرے منا ریسیپی بگو۔ اچھا، روح افزا کھیرے شے 1 لیٹر ما شیر زورتا۔ شیر لاڑ داتا، یہ تو حسب ضرورت ما شکر مان کوتا۔ چیئے کہ کھیر چونکہ اگر ما مکس کھیر، ساشا بگری یا ڈبہ کچھ، تو یہ تو آلریڈی وت شکر مان بیتے۔ تو ہمے واسطہ ما شکر کم ایڈ کتا شے توکا، آئی ءَ چہ رند کھیر ما زرتا کمو آپ ءِ توکا مکسچر بنائینتا، چیئے واسطہ کہ کائنات ادا منا نئے لگے، باز منا تنگ کنگے ورگے واسطہ۔ بیکاز منا ورگی یار، کھیر ٹیسٹ کنگی ہے منا۔ من زانا کہ انگا گرم آ، but you know what, من انچو فوڈی آ، ما بس رمضان ماہ کا کو ترا کنٹرول کتا۔ آئی ءَ چہ رند نی کنٹرول نہ بیگ ءِ بانک ءَ گنا ہمیش کہ مجبور ہے کہ بوا۔ سیریسلی، باز زبردست آئیڈیا ہے، روح افزا ایڈ کنگے باز وشاں اور باز زبردست ذائقہ بیگ ہے۔ جی، گوشتو تو ریسیپی ماشاءاللہ۔ من ریسیپی کدی گوشتو تو منا موقع دے، جی، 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 بالکل ریسیپی ہے وہ گوشتو۔ آئی ءِ توکا ما آپ ءِ توکا جو استے، ایشی ڈبہ مان کتا بیتا کھیرے چیئے کہ اگر ما ڈائریکٹلی گرمی شیرے توکا کھیرا مان کنے تو آ با یکدم ڈیک بیتی۔ ہاں؟ او، بالکل۔ اچھا۔ انچو کہنی تاو ورگا ایسے ڈیک نہیں بالکل بھی۔ ٹھیک ہے۔ تو یہ تو مکسچر بنائیں تا اور وپا ایڈ کوتگا۔ یہ تو ما روح افزا مان کوتا۔ انچو کہ منا دوست بھی پمشکا ما مان کو، کائنات بھی دوست بھی کہ بار بار ورگا ہی بیچا۔ ڈائریکٹر صاحبہ، ڈیڈیکیٹڈ ٹو you. سجے ٹیم انتظار کنگا، زبردست۔ درست پیسر کائنات ورگا۔ سیریسلی۔ سک وشم دل نہ گوشے، اگر ما چمچ ایر نہ کنا نا، تو ڈیفینیٹلی مشا ختم کنا۔ ہاں، تو ہمیشہ بہتر ہمیشہ کہ مشا ایر بکنا۔ خیر، ما ادا شما کہ شما گیشتر من دیستا، بچک نا رونتے، مطلب، پکنک سائیڈ اور پکنک ءَ رونتے وتی پیما لوگا چہ گوشت، چیز، مسالہ برگ ءَ اے ودا ورگ ہمودا اڈ کننتے۔ شما انچو پکنک کنے تا کجا روے تا عیدا گیشتر انجوائے کنگ ءَ سا؟ بلوچستان سائیڈ ءَ روی۔ بلوچستان کجام نیمگا؟ کنڈ ملیر۔ ارے واہ۔ کنڈ ملیر نیمگا زیادہ رہی۔ کنڈ ملیر پدا منظر، OMG۔ باز زبردست، باز خوبصورت، لیکن گرما جب تیز بی نا روچ، انیگا ما شتگ اتیں ٹرپ ءِ واسطہ، استغفار جو منی پاد ستکگ۔ انچو گرم بیاں، اودے ریک ماما گوشتا، مگو انڈا یا مان کا یا ما ایک علاوہ دگہ مکئی یا بزیرا مان بکنا، منی یلا پچک بی انچو تیز گرم بیتا۔ تو گڑا کنڈ ملیر ہے، لیکن بہرحال باز وشی اور خوبصورت منظر، نو ڈاؤٹ۔ اودے جو آپ ہے نا، آ باز وش انت، سک زبردست انت۔ تو شما چی اڈ کنے تا گیشتر؟ ما جیسا کہ زندگی مرگے برے دا چے۔ دگہ ایکا بقول تئیگا ایکا گرم، ایرکا ریکا گرم بی۔ وت پچک بی۔ وت پچک بی۔ کل موسم کا۔ تیلے بھی ضرورت نہیں۔ بچکا نا باز لوگا ابر اش کنگا ملی۔ لوگا گوشی یک گلاسے آپ شما نہ ورے تا، روے تا شما پکنک ءَ زیرے ورگ اڈ کنے تا، لوگا بھی گڑا مردم جیسے ہیلپ کنتے، کمک کنتے، اکا ابر ورے تا لوگا۔ سچی سچی بگوش تا لوگا ابر ورے تا۔ زیادہ تر منی خیال سے منی کشا نشتہ اے و ابر ور۔ واسن بھی سچی کچی ابر سر ابر ورے گیشتر۔ ابر ورے ما وشی ما ادارے ترگا، آ گوشا مروے تا۔ چے کنے رہے تا، کام کا پیسے نہ زوال کنے تا۔ اور دومی بھی ابرا، اما ابرا جو بکا نا، مرچی بیتگا۔ کجام ابرا تم نہ بگو؟ اما ابر جو مرچی گلیت کا بیتا، اودا روے تو کار کنے۔ او بے شک۔ تو لوگا کار نہ کنے۔ یک گلاسے کپتا آج تو۔ کام چور والا ہما مردم چنی لوگا مات گوار یستا۔ اچھا، یک سوال یہ جواب بھی دیے۔ اے میں جو استے نا، سدنا چے ٹپیکل چیز جو ہما مارا لگی نا لوگ والا ہے نا، کہ مئے وتی چوک لوگے کارا نہ کنا، لیکن ہمسائے یک آواز دے فوراً حاضر۔ اشی رو۔ ہر جگہ اے رو۔ یعنی یکے از گلی آواز دا سوبی۔ ہاں۔ قاسم، ادا بیا۔ سی صبر کا، ما ماتے کارا روا کایا۔ اودا شو دیما پدا دگری آ گے۔ تو کجا رو گئے؟ گڑا؟ سی ما چوچو روگوں، یک سنگتی ملگا، عیدے ملگا۔ صحیح ہے، شیا گوشت ہمیشہ یہ شو۔ مطلب بہانہ کنان کنان بہانہ کنان بھی سمجھ رو گئے۔ کار نہ کنگی نا شیا، بی آئی نا۔ یک بی آئی چلتا، کار کنگی نہیں منا وتی لوگے کار کنگی، ڈنے نہ کنگی۔ جیسا کہ اشی نشتہ پارکے، ہرچی توار کا جیسا کہ محسن بیا، ڈائریکٹ پاد کا۔ اگر شی پتے توار کا نا، اشا چہ ما ضرور زانا اور اشانا برے ما اچو کیسے رمضان مایا خدمت کیسے کوتا زالبولانا۔ پلس انی عیدے روچا بچا سجے کارانا بکاں، لوگ ایک سیٹنگ، آئینی گودے استری کنگ، درستی چیزانی کنگ، ایٹ لیسٹ عیدی و بدینتے، آئینی کو جیسے تھینکس و بگوشنتے، بنڈل آف تھینکس چے پیم گوشنتے وتی لوگے مردمانا، اے کسانی اوشتی اپت کائیں ما اشاں چی گوشائنا زبردستی مرچی۔ میں گوما بے بے۔